سهڻا رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان. تشريح به سنائون سائين. اڇا حاضر سائين. متان ڪو سسي پنهون جو قصو سمجهي. الله وارن جو طريقه عشق هوندو آهي جو ڊائريڪٽ حضور جو نانء ناهن کڻندا. ڪڏهن هير رانجهو، ڪڏهن سسي پنهون، ڪڏهن عمر مارئي، انهن جي اولي ۾ در حقيقت اشارو سرڪار مدينه جي بارگاهه ۾ هوندو آهي. ان ڪري ته اڄ لکين آدمي هتي سلامي آهن. ٺيڪ آ. ادا ٿوري آواز ۽ مڊ ۽ شارپ اها کوليس ته تنهنجي مهرباني ٿيندي. الله سائين تنهنجا مقدر کولي ڇڏي. آمين. واه واه. منهنجا مديني جا لجپال جڏهن مڪو ڇڏي مديني آيا. مڪو ڇڏي. هاڻي ڳالهايو ڳالهايو ميرٽ تي آهن بابا هاڻي فرمائش ٿي آ اڳارو مان پنهنجون فرمائشون پڙهيون. مڪو ڇڏي مديني آيا. سرڪار کي پهرين رات مديني ۾. هر صحابي عرض ڪئي ته اي ڪريم آقا اڄ رات منهنجا مهمان بڻجو. ڪنهن عرض رکيو آقا اڄ رات مون وٽ رهو، ڪنهن عرض رکيو اڄ رات آقا مون وٽ رهو. حضور ڏٺو پئي سڀئي محبت وارا آهن، ڪنهن کي ها ڪجي ڪنهن کي نه ڪجي. ائين سبحان الله چوندا آهن سني ٻئي هٿ کڻي ڪري. ڪنهن کي ها ڪجي ڪنهن کي نا ڪجي. سرڪار فرمايو اي صحابيو اهو فيصلو ڇڏون ٿا اسان پنهنجي اٺڻيء تي. اسان جي اٺڻي وڃي ڪري جنهن جي دروازي تي ويهي اڄ رات اسان ان جا مهمان آهيون. هر صحابي انهي تجسس ۾ ته اڄ الائي ڪنهن جا مقدر جاڳن ڪريم آقا مهمان بڻجن ته هر ڪو پنهنجي دروازي تي وڃي بيٺو آ ان انتظار ۾ ته متان اهو سادار اسان جي دروازي تي اچي ويهي ۽ ڪريم آقا اسان ڏي اچن. اڇڙي هلندي هلندي هڪ مفلس ۽ غريب صحابي آ جنهن جو نالو حضرت ابو ايوب انصاري آ وڃي ڪري ان جي دروازي تي ويٺي آ. حضور فرمايو اي صحابه فيصلو ٿي ويو اڄ رات اسان ابو ايوب جا مهمان آهيون. اها ڳالهه وڏي مشهور ٿي وئي. هلندي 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 جڏهن ڀٽ شاهه ۾ سهڻي لطيف وٽ پهتي. اها ڳالهه جڏهن لطيف سرڪار وٽ پهتي ته لطيف سهڻو ته عاشق هو نه، پوء عاشق ڳالهه مان ڳالهه ڪڍيندا آهن. ها بات سي بات نڪلتي هي. لطيف سهڻي مديني ڏي منهن ڪري عرض ڪيو ته منهنجا سهڻا آقا! هو ابو ايوب انصاري به مفلس و غريب هيو. آقا مان به ته گدڙي پائڻ وارو فقير آهيان. يا رسول الله! اوهان غريبن تي ڪرم فرمائيندا هو، آقا جهڙو ڪرم فرمايو حضرت ابو ايوب انصاري تي، يا رسول الله اهڙو ڪرم مون لطيف تي به فرماء. مون عالم تخيل ۾ سهڻي لطيف جي بارگاھ ۾ عرض ڪيو، اي سهڻا لطيف سرڪار! ائين جو ٿئي جو منهنجا ڪريم آقا سنڌ ۾ اچن. هتي به ته ڪو لال شهباز قلندر آ، ڪو سچل سرمست آ، ڪو عبدالله شاهه غازي آ، اهڙا لکين ڪروڙين غلام سنڌ ۾ به حضور جا آهن. انهن لکن ڪروڙن غلامن جي جهرمٽ منجهان حضور کي پاڻ ڏي ڪيئن وٺي ويندؤ؟ لطيف سهڻي فرمايو، مان ته فقير آهيان، مون کي ته ڪو ٻيو طريقو ئي ڪونهي، بس عرض ئي ڪرڻو آ. سهڻا ڪيئن عرض ڪندو؟ چي جڏهن منهنجي آقا جو قافلو نظر ايندو ته اڳيان وڃي ڪري او پيري پوندي سان چوندي سان پيري پوندي سان چوندي سان. آقا رهي وڃ رات ڀنڀور ۾، سهڻا رهي وڃ رات ڀنڀور. سڀئي چئو، پيرين پوندي سان چوندي سان the سان چوندي سان. رهي وڃ رات ڀنڀور ۾، الا پيرين پوندي سان. ايستائين ڳالهه سمجهه آئي آ؟ هاڻي اڳتي هلون. اوهان به سمجهو ٿا، سائونڊ وارا اوهان به سمجهو ٿا. وڏي مهرباني. او سهڻا لطيف سرڪار، اوهان ته چئو ٿا پيرين پوندي سان. هتي هڪ ڏاچي هئي، هتي ته اٺن جا قافلا هوندا. ان اٺن جي قافلن تي ڪيئن وڃي پيرين پوندؤ؟ سهڻي لطيف فرمايو، اگر منهنجا سرڪار اٺڙن تي سوار هجن، او اٺ ته آريء جا مجالا، اٺ ته آريء جا مجا، سهڻل جا مجا، مدنيء جا مجا، عربيء جا مجا، مٺڙي جا مجا، جڏهن اٺ ڏسندس ته واڳون وٺندي سان، چوندي سان، سهڻا ائين نه وڃجو، رهي وڃو رات ڀنڀور ۾، آقا رهي وڃ رات ڀنڀور ۾، پيري. پوندي سان. سبحان الله نه چئو. واه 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 ماما ماما نند کئو ماما تولبو ڪهڙي ٻولي سمجهو ها وڏي مهرباني چئو سبحان الله سهڻي لطيف فرمائي ٿو اٺن جون واڳون جهلي ڪري عرض ڪندس آقا رهي وڃ رات وري عالم تخيل ۾ يعني هي خيالات آهي. هي خيالات جي دنيا آهي. سائين علامه صاحب سهڻي لطيف جي بارگاهه ۾ عرض ٿيو، اي سهڻا لطيف! ائين به ٿي ٿو سگهي، هي به رستو آ ۽ وچ ۾ وڏو جبل آ ۽ جبل جي پريان به رستو آ. اي لطيف سهڻا جنهن رستي ۾ اوهان بيٺا هجو، منهنجا آقا ان رستي سان نه، جبل جي پرئين رستي تان گذري وڃن ته پوء ڪيئن اٺن جون واڳون جهليندؤ؟ نگشته سبحان الله. سهڻي لطيف سرڪار فرمايو، اگر سرڪار جبل جي پرئين رستي تان گذري وڃن ته پوء چڙهندس جبل چوٽ تي الا. او چڙهندس جبل چوٽ تي، جبل جي چوٽ تي چڙهي ڪري ڏسندس، اگر منهنجي آقا جو قافلو نظر آيو ته سڏڙا ڪنديسان چونديسان، سڏڙا ڪنديسان چونديسان، رهي وڃ رات ڀنڀور ۾. آقا رهي وڃ رات ڀنڀور ۾. پيري پوندي سان. واه سائين اي سهڻا لطيف سرڪار اوهان ته فرمايو ٿا جبل جي چوٽ تي چڙهندس اي سهڻا لطيف ائين به ته ٿي ٿو سگهي جيسيتائين اوهان جبل تي پيا چڙهيو جيسيتائين اوهان جبل تي پيا چڙهيو تيسيتائين منهنجي آقا جو قافلو گهڻو ئي پري هليو وڃي قافلو اوهان کي نظر ئي نه اچي ته پوء ڇا ڪندو. خيال آهي، تخيل آهي قبلا. سهڻي لطيف سرڪار فرمايو، اگر قافلو نظر نه آيو ته جنهن رستي سان قافلو گذريو ان رستي ڏي نهاريندس ته قافلي جي قدمن جا نشان ته نظر ايندا. وو وو ڪندي وت، متان ووء وساريين. رندن مٿي رت، هار ته پسي هوت کي. جي لطيف، شل سنڌڙي آباد هجئي. جاڏي جاڏي قدمن جا نشان ويندا، مان به اوڏي ڪڍ لڳي رهندس. او اديون! شاهه لطيف چئي، سهڻو لطيف چئي، مٺڙو لطيف چئي، گهوٽ لطيف چئي، لال لطيف چئي، قدمن جا نشان ڏسندي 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 او ڳولي لهندي سان. ڳولي لهندي سان چوندي سان رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان. هاء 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 سبحان الله سليم ڀائي چئو اڃا هڪڙو مصرعو رهي ٿو چئو نه سبحان الله آپ سننا چاهتي هين يه سبحان الله نهين ڪهه رهي واه واه ماشاء الله سهڻي لطيف فرمايو ته قدمن جا نشان ڏسندي ڏسندي ڳولي لهندي سان او سهڻا لطيف ڪاٿي ڪاٿي ڳوليندؤ هو ته ڪائنات جو سردار آ سهڻي لطيف فرمايو جاٿي ڪاٿي ڳوليندس اگر ڪٿي به نه مليو ته هڪ ٺڪانو پڪو آ. سهڻا ڪهڙو ٺڪانو آ؟ راز مان پردو هٽائي ڪري سهڻي لطيف سرڪار فرمايو، او روضو ته پاڪ رسول جو، او روضو ته پاڪ رسول جو، سهڻي رسول جو، مدني رسول جو، عربي رسول جو، مٺڙي رسول جو. يعني مديني وڃي ڪري او چائوٽ چمندي سان چوندي سان رهي وڃ رات ڀنڀور ۾ پيري پوندي سان.